دروت ءُ درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں جدت یا نوکی ءِ باروا کہ لبزانک ءِ تہا اے چی یے؟ دوستاں، یک انچیں بنگپے کہ چہ 970 ءِ دہک ءَ دیم اینگر مزنیں گپ ءُ باوستے بوتگ۔ ہمے باوست ءَ لہتیں نبشتہ کارانی برکت ءَ مئے لبزانک ءِ زید ءُ کچگ ءَ ہوں سر کشتگ ءُ چرے نبشتہ کاراں رژنائیں نام ڈاکٹر اے آر داد انت کہ آئی ءَ ماں تاک ءُ ماہتاکانی تہا چہ 1990 ءَ پد اے سرحال ءَ وہد وہد ءِ سرا چیزے نہ چیزے نبشتہ کت ءُ سنجیدگیں وانوک ءُ نبشتہ کارانی سما ءَ را ٹوہینت۔ ہمے درچ ہمے رنگ ءَ انگت برجاہ انت۔ شاعری ءِ زیبائشتی تجربگ ءُ کتکاریانی بنکی جوانی ءُ دلکشی لسانی درشان انت کہ ایشی ءِ تہا پگری ءُ لیکہی مانا ءُ بزانتی جوانی ہوں ہوار انت۔ پمیشکا چہ ازم ءِ وسیلگ ءَ چہ شادہی ءَ مردم ءِ دیدانک ہوں شایگان بیت۔ ہما نگدکار کہ ازم ءِ لوٹ ءُ گزراں ازم ءَ مان نیارنت ءُ وتی نگدی زانشت ءِ قد ءُ بالاد ءَ مزن کننت، آ گوں ازم ءَ ہچ وڑا انصاف نہ کننت۔ ہمک ساچشت وتی ازمکار، چاگرد ءُ درشان ءِ وسیلگ ءِ دیم پہ دیمی ءَ ڈیک ورگ ءُ پدا ہواری ءَ چہ ودی بیت کہ ایشی ءِ تہا ازم ءِ بنکی کیلو بزاں ویلیو مزنیں بستارے دارنت۔ چہ گوست ءَ دانکہ نوکی ءُ جدیدت ءَ بیا، اے سفر ازم ءُ شاعری ءِ میان ءَ یک دراج ءُ یکشلیں سفرے۔ ربیت ازم ءُ تجربگ ءِ میان ءَ بندات بوگ ءِ نشان ءُ چیدگ انت۔ ربیت ءَ چہ رند یکتائی ءِ منزل کئیت کہ نبشتہ کار ءِ نبشتہ ءِ رنگ ءُ داب چہ اے دگراں چنچو جتا ءُ گستا انت۔ یکتائی بزاں جتاہیں درشانداب ءَ چہ رند نوکی، جدیدیت ءُ جدیدیت ءَ رند سرمتابی بزاں بغاوت ءِ کشک بنا بنت۔ ہمے وڑا اگاں چہ شعر ءِ بنپد ربیت ءِ اشتانی سرا ایر انت، بلے ایشرا سرمتابی یا بغاوت ءُ چریشی ءَ رند نوکیں داب ءُ دروشمانی جوڑشت ءِ ہاترا بازیں پندے برگی انت۔ ربیدگ ءُ ایشی ءِ مانگیشتگیں ساچشتی سفر ءَ دزکپتگیں چیزے نام نوکی یا جدت انت۔ گوستانک ءَ ہر حساب ءَ منگ جوانیں گپے نہ انت۔ گوستانک ءِ ہر چیز ءَ را یک زندگیں چیزے ءِ دروشمان ءَ مارگ ءُ چارگ لوٹیت۔ ربیتانی تہا شر ءُ ہراب دوئیں وڑیں چیز بنت۔ شاعر ءَ اے دوئیں چیز جتا جتا وڑا چارگ لوٹنت ءُ ہما چیز زورگ لوٹنت کہ آ پہ بنی آدمی چاگرد ءُ زند ءَ جوان بہ بنت ءُ ہمے ساچشتی منوگری مردم ءِ دل ءَ تاں ہما وہد ءَ جاگہ نہ کنت، دانکہ انچو کہ ٹی ایس ایلیٹ گوشیت، آ گوشیت کہ ہما ازمکار ہما دمان ءِ تہا زندگ مہ بیت، آ دمان ءَ آ است نہ، بلکیں آئی ءِ گوست ءِ استیں دمان گوشنت۔ ایوک ایش نہ، آئی ءَ اے زانگ ءُ زانشت ہوں بہ بیت کہ کجام چیز مرتگ انت ءُ کجام زندگ انت۔ تانکہ مردم ءِ زانت ءُ سما شایگان مہ بیت، آ مردگ ءُ زندگ ءِ پرک ءُ پیرا نہ زانت۔ پمیشکا ربیت ءِ لکڑ بزاں دائرہ مزن انت۔ ایشی ءِ تہا گوستانک ءِ سما، مرچی ءِ زانت ءُ زانشت ءُ ایشانی بنرود ءِ مارشت ہوار انت۔ یک لیکہے ایش انت کہ جدیدیت دیمروی پسندی ءِ دگہ کشکے۔ چوناہا جدیدیت یک گالبندے کہ 960 ءِ زمانگ ءَ دیما کئیت۔ لس حساب ءَ جدیدیت ءِ گیشوار ایش انت کہ جدیدیت وتی زمانگ ءِ جیڑہ ءُ جنجالاں دیما آرگ ءِ نام جدیدیت انت، بلے راستی ایش انت کہ پژدر ءَ اے وجودیت بزاں استانکی پگری جز انت ءُ راجمانی بزاں سیاسی بنیاتاناں جدیدیت ءِ جنز دیمرئی پسند جنز ءِ پدگرد ءَ دیما اتک۔ اردو لبزانک ءِ تہا مولانا محمد حسین آزاد ءُ مولانا الطاف حسین عالی ہمے نوکیں میل ءُ تب یا جدیدیت ءِ سروک گوشگ بنت۔ جدیدیت ایوکا بندات ءَ ماں اردو لبزانک ءِ تہا سر نہ کشیت۔ ہندوستان ءِ بازیں زباناں چہ پیسرا یا رندا یک تب ءُ میلے ءِ رنگا دیما اتکگ۔ ماں روئرنندی دمگاں اے میل چہ پیسر آتکگ۔ یورپ ءَ صنعتی آشوب ءَ جدیدیت ءِ رنگ ءُ دروشم بدل کتنت۔ رودرتکی دمگاں مشینی دور ءُ زمانگ یا صنعتی آشوب دیر آتک، پمیشا اے دمگاں جدیدیت ءِ نقش ءُ دروشم دیراں ودی بنت۔ جدیدیت ءِ پجارگ ءِ ہاترا لہتے کیلو گیشینگ بوتگ انت۔ بزاں لہتے ویلیوز انت کہ آہاں گیش ءُ گیوار کنگ بوتگ انت۔ چریشاں لہتے چش انت۔ پسستی، بزاں ناہمگرنچی، کیلو ءُ راہ ءُ راہبنداں چہ دیم ترینگ یا نہ منگ، تچکیں درشان، بیان ءِ گیشوار ءِ رد کنگ، راہ ءُ راہبند ءُ ادارگاں چہ پسستی، درشان ءِ تہا مانگیشی، بزاں ابہام، لبزانی ساچشتی کارمرزی، نوکیں لبز ءُ گالانی جوڑشت، کوہنگیں درشان رنگ ءَ چہ پہریز، اے درست کہ استیں اے تہا ہوار انت۔ جدیدیت یک پگری ءِ داب ءُ دروشم انت۔ ایوکا ماں نوکیں زمانگ ءِ تہا ودی بوگ ءُ نبشتہ کنگ ءَ ہچ نہ بیت۔ ہمک چیز ماں وتی عہد ءُ زمانگ ءَ نوک بیت۔ اے راست انت، بلے ہمک چشیں نوکیں چیز ءَ را جدیدیت ءِ پوشاک گورا دئیگ جوان نہ انت۔ چہ استیں زمانگ ءِ جاورھالاں نادلجمی، ربیتانی کوہنگیں چیزاں چہ دیم ترینگ ءُ نوکیں پگرانی ردوم ہمک دور ءُ زمانگ ءَ بوت کنت، بلے جدیدیت سلہیں وڑا استیں زمانگ ءِ برورد انت ءُ اے ہمک بنی آدم ءِ عہد ءُ زمانگ ءِ جبر ءُ ستمانی برورد انت۔ بوت کنت کہ آؤکیں زمانگ ءَ ایشی ءِ جند وت یک ربیتے جوڑ بہ بیت۔ مرچیگیں زمانگ ءِ بازیں چست ءُ ایر جدیدیت ءِ ذمہ وار انت۔ سائنس ءُ ٹیکنالوجی ءِ دیمروی ءُ نوک نوکیں مشینانی دیما آہگ ءَ گوشے بنی آدم ءِ بالاد کسان ترینتگ۔ مارشت ءُ مارگ سادیان انت۔ ہر کس وتی تہا ایوکی ءَ ماریت ءُ چاگرد ءَ چہ تہا پرشت ءُ پروش ءُ شنگ ءُ شانگ انت۔ چاگرد ءَ کہ ما گندیں، آئی تہا پرشت ءُ پروشی ودی بوتگ۔ اے جاورھال سرجمیں دنیا ءِ تہا درستیں جاگہاں یک وڑا نہ انت۔ یورپ ءُ ہندوستان ءِ وتی وتی ءُ مئے ہند ءُ کچگاں وتی وتی جاورھال انت۔ جدیدیت ءَ انوں کہ لبزانکی ایدگہ تہرانی سرا وتی شان ءُ سان ءُ اثر دور داتگ انت، ہمے رنگ ءَ شاعری ءِ سرا ہوں جدیدیت ءَ وتی ساہگ تالان کت۔ چہ 960 ءَ رند ما گندیں کہ مئے لبزانک ءِ تہا ہوں بازیں نبشتہ کاراں چہ کوہنیں ربیتاں وتی سیادی ءِ تیل شل داشت انت ءُ لبزانک ءِ تہا ازم ءِ نوک نوکیں تجربگاں کنان کت انت۔ تجریدی ساچشت نویسگ بوت انت۔ شعر ءِ زبان ءِ تہا بدلی آہان بوت۔ نوک نوکیں چہر، شبین ءُ چیدگاں سر کشت۔ درشان ءِ نوک نوکیں رنگ ءُ داب دیما آہان بوت انت۔ بنگپ ءُ سرحال ءِ تہا ہوں شاہگانی آہان بوت۔ بہ بات خشک نصیب ءِ پریشتگ ءِ لنکک، پہ چاکر ءَ قلمی راست ءُ شے مرید ءَ پہ چپ۔ اے عنقا ءِ شعر، محمد حسین عنقا ءِ۔ مئے کش ءُ گوراں کہ ہمینچو پگری چست ءُ ایرے اتکگ، اے درستیں گوات کساس چہ رورنند ءِ نیمگ ءَ، بزاں چہ مغرب ءَ اتکگ انت۔ ہمک دور ءُ زمانگ ءَ لبزانک ءِ لوٹ ءُ گزر جتا انت۔ وہد کہ پر لیٹ ات، لوٹ بدل بوت انت، زند ءِ داب ءُ دروشماں وتی وتی رنگ مٹینت انت، جنز ءُ سرپراں لبزانک ءِ سرا وتی سان ءُ اثر شاہگان کت انت۔ 19می کرن ءِ بندات ءُ 20می کرن ءِ گڈسر ءَ جدیدیت ءِ بندات چہ رویرشتی ہند ءُ دمگاں بوت۔ بلے دلگوش کرزیں گپ ایش انت کہ وہدے ماں رویرنندی دمگاں جدیدیت ءِ روچ ایر بکان ات، تہ اردو لبزانک ءِ تہا ایشی ءِ چنگ ءُ وتی پلو ءَ بندگ بوت۔ جدیدیت درستاں چہ پیش شاہزانتی ءِ جنزے ءِ جہت ءَ دیما ات۔ پدا لبزانک ءِ دامن ءَ ردوم زوران بوت۔ دوستاں، اش ات مئے مرچیگیں سرحال۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.